ਯਾਰ ਬੰਦੇ ਨੂੰ ਨਹੀਂ ਦਿਖਾਇਆ ਇਰਫਾਨ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਸੇਵਾ ਉਹ ਔਰਤ ਅੱਲਾਹ ਕੇ ਦਵਾ ਕਰਨ ਦੀ ਅੱਲਾਹ ਪਾਕ ਜ਼ਮੀਨ كتنا فارق الرزالة دا ايفون 11 Pro Max نوان كده دي ايفون يوتيوب دي انكم ملدي بي دير ساجرا ٹھیک ہے نا هونڈا 125 كده كده ما شاء الله پیسے سے دھیر آگئے نہیں دیکھنے اللہ ایک دره دے وے ہون آج کل ساکو ملے تے گھن ہنے جلو والا ساکو رونک نماما ملے گدی چاہتے ماما سارے ٹک تاج میں نسا ملی اصلا جو فراد نالا جبئی ان بلوک ہوندہ ہے تیارے بڑے نسا ودوں ساکو نو کریں سمیں بڑی ہوتے ٹکٹ گئن تے هي باقي سارا بيرا مسألة كاني تمام بيراو سارة تو سان سارة القناة كو سبسكرايب كرانة مونوتايز كروا جو ولا ده كاتو أنا بيرا أنا مهتم مدة تون ولا 5 روبية في خرجي ده تون كور دي مثلا ما سات سامجو باقي ده سارة سنجدي ودن ده كو ايدو ودن موتو بطلو ايه ودن بيه ده كو ايه ودن ده ده بيو سارة ودن تاي ايه مولي سات سارة ودن مولي سات بيشواري ودن رمضان بيدا بطر ايه عمران بھی ودن رمضان بھی دے پتر او بھرا ايه باقی ايه دوان ملے جانتا ہو مستو کھانی رہا دی یوٹیوبر یوٹیوبر نمی بڑھ دیکھو نا ملے شروعات میں دیکھو ملے شروعات ہاں یالا بارشا میں چاہ ختم کرتا نے ویسے رکھا ونے نا بارشا نا دیا نا مول آگی ہے بھی ہاں اتنا اپنی بائی کھڑی ہوں ہوں آجی ہوں پیدل کیونکہ اتنا مول خراب بلا سارا 1 to 5 وقت چھ کنا گنے مسئلہ مسائل ہن آئی فون چھ نوں تری ودو ڈیر سارا کس نہ گنے بگڑ نہ گنے تی دا ودو ہاں ڈو لگدا موبائل ہے ہاں من ہے روپیا کٹی کٹی کرتے ولا ایو کدے گدے تھا کر پرا دی او میں نے تے ٹکڑا سی نہیں رکھ سکدے اچھا چلو دوستو حالی ولاگ دی اینڈ کر لے جو بلا ذرا تھوڑی وچ چا گنو ولا ملے دی ٹاپ پین چلا چستے وندے ودے رکھ نال نال ٹھیک ہے اے دے تو ملاگ میرے ولاگ دی رونق ਇਜ਼ਰਾਇਲ ਜ਼ੁਬਾਨ ਦੀ ਮੇਰੀ ਤਰ੍ਹਾਂ ਇਹ ਖੱਤ ਖਾਨੀ ਹੈ ਜੀ ਦਾ ਯਾਦ ਰਿਆਤ ਕਰ ਹੈ ਮੇਰੇ ਉੱਤੇ ਤੇ ਪਤਾ ਲੱਗਦਾ ਕਾ ਜਮਾਰ ਖਾਦਾ ਇਹ ਦੇ ਪਿਓ ਇਹ ਦਸਤੀ ਬੋਤਲਾਂ ਇਹ ਸਤਲਾਂ ਪਤਾ ਨਹੀਂ ਕੀ ਬਲਾ ਇੱਕ ਆ ਪਤਾ ਨਹੀਂ ਅੰਦੋ ਤਾਂ ਉਹ ਤਾਂ ਇਹ ਖਵਾ ਮੰਗਦਾ ਕੀ ਆਦਨ ਯਾਰ ਹਾਂ ਜਲੇਬੀ ਖਵਾਵਾ ਤਾਂ ਕੱਟੇ ਅੰਦੋ ਤਾਂ ਉਹ ਤਾਂ ਜਲੇਬੀ ਖਵਾਵਾ ਬਾਕੀ ਬਿਰਾਉ ਦਾ ਨੇ ਤਾਂ ਮੈਂ ਲੈ ਦੀ ਰੋਣਾ ਕਿ ਇਹ ਕੀ ਹੈ ਉਹ ਕੀ ਹੈ ਸਾਹਮਣੇ ਚਡੋਲ ਹਾਂ ਚਡੋਲ ਤੇ ਰਮਜ਼ਾਨ ਤੇ ਅਸਾਂ ਅੱਜ ਜੁੜਦੇ ਪਿਓ ਚਡੋਲ ਤੇ ਮੈਂ ਜਿਹੜਾ ਚਡੋਲ ਤੇ ਰੋਣ ਪੈ ਦੀ ਉਹ ਕਰ ਅਸਾਂ ਆਪ ਚਡੋਲ ਬੜੇ ਸੁਣ ڈاکٹر صاحب نے کہتے ہیں
ناراض نہ تھی وے جڑی پردہ نشین ماں بہن نہ جنے اج تک اپنے پیر دا نہ خون کسے غیر بندے کو نہیں دکھایا عرفان ناراض نہ تھی وے او عورت اللہ کے دعا کرن دی اللہ پاک زمین پھٹے دے میں غرق تھی دے مارے منا غیر بندے کو اپنا چہرہ نہ دکھا رشتہ دے غیرتاں والے بندے کھڑے ہو میرے والد صاحب نے انہاں واسطے ایک مٹی تیار کی ایک سونا میرے بھاجن او سونا اے مٹی کم سونے کو بھی قیمتی ہے بیٹا کے ڈبی میں گچھا دے دے لو جی اے ایتھے غور کرا میرے بھاجن اگر کئی بندے ਇਹ ਰੋਗ ਹੈ ਇਹ ਰੋਗ ਹੈ ਇਹ ਰੋਗ